هم پادنوس خالی رو به خالی که همیشه پادنوس. خب. رئیس آگاهی نیست. رئیس آگاهی زمین لرزه یکشنبه شب که مرکزیان ولسوالی خلم ولایت سمنگان بود، نه تنها خانه ها را فرو ریخت، بلکه ده خانواده را در غم و اندوه فرو برده است. خانه شاید دوباره ساخته شود، اما داغ عزیزی از دست رفتهش هرگز التیام نخواهد یافت. در چند قدمی او همسایش وحیدالله همچنان غمزده از زمین لرزه اخیر است. خانهش با خاک یکسان شده و اعضای خانوادهش زخمی شدند. او از سرمای نزدیکی قرار است تا چند روز دیگر برسد نگران است و به هر گونه همکاری نیازی جدی دارد. برخی خانواده ها که دار و ندارشان را از دست دادند و بی سرپناه شدند، به یکی از مکاتب محل پناه گرفتند و شب و روزشان در صنف هایی میگذرد که زمانی جای درس بود و حالا پناهگاه درد و دلتنگی شده است. همه از غمی از دست دادن عزیزان و روز تلخ حرف می‌زنند که زلزله بر زندگیشان رقم زد. اما در کنار همه این درد و ویرانی، نشانه از امید نیز در شمال کشور دیده می شود. وزارت دفاع ملی می‌گوید که تیم‌های صحی و تخنیکی قول اردوی 209 الفتح خود را به مناطق آسیب دیده رساندند تا هرچه عاجل با آسیب دیدگان کمک رسانی کنند. با آنکه رنج و اندوه هنوز در چهره مردم موج، اما صدای قدم های امدادگران و حرکت موترهای کمک رسان نشانه از ادامه زندگی دوباره در شمال افغانستان است. ما فعلا در ولسوالی خلم ولایت سمنگان قرار داریم، جایی که بیشترین تخریب زلزله است. قسمی که شما می‌بینید اینجا خانه مردم بعضیش به کلی، بعضیش هم قسما تخریب شده. ما سر بام به یکی از خانه هستیم که خانهش بیمه تخریب شده، قابل زندگی نیست، اما متاسفانه به دلیل از اینکه اینا جای دیگه نداره، فامیلش در اینجا زندگی می‌کنه و در هر لحظهش خطر است. اگر دوباره زلزله شود اینجا مطمئناً که جان طفلایش و زنها در خطر می‌باشه. امیدوار هستم هر چیز زودتر به مردم این ساحه که در ولسوالی خلم هست رسیدگی صورت بگیره، چون که اینا بر ما گفتن که پس از 48 ساعت هیچ پس از 48 ساعت از زلزله هیچ کمکی دریافت نکردن، نه خیمه از سوی کدام نهاد دریافت کردن و نه مکان مشخصی اینا دارن که برن اینجا زندگی کنن، چون که امکان پس لرزه زلزله وجود داره. بخیر و سلامت باشین. امیدوار هستم که نهادهای کمک کننده و همچنان مسئولان مرکزی و ولایتی توجه جدی کنند به مردم آسیب دیده. زلزله نیمه شب در ضمن صدها زخمی و شهید، خواب آرام بسیاری از خانواده های سمنگان را به کابوس مبدل کرد. نه تنها دیوارهای خاکی خانه ها فرو ریخت، بلکه امید و آرامش صدها خانواده را نیز در زیر آوار برد. باشندگان سمنگان پس از سپری نمودن 30 شب بدون سرپناه در کنار خانه های ویران، اکنون با دل آکنده از امید در جستجوی پیدا کردن آشیانه بوده. از حکومت و نهادهای کمک رسان ملی و بین المللی جهت دستگیری اعمار سرپناه و سایر نیازهایشان هستند. مسئولین محلی سمنگان از آمار تخریب های این حادثه به طور کلی و نسبی یاد نموده و از اعزام تیم های سروی و امدادرسان از سوی ریاست مبارزه با حوادث و نهادهای همکار در ساحات آسیب دیده خبر داده می‌گویند روند شناسایی خسارات و کمک برای نیازمندان در این ولایت جریان دارد. خانه هایی که کلا تخریب شده تقریبا آمار شهر فعلا به 200 خانه رسیده. خانه هایی که نیمه تخریب است و قابل زندگی هم نیست تقریبا به 2000 خانه است. احتمال دارد آمارش از این قدم بالا بره. از تمام نهادهای خیر، از تمام تجارای خود و از تمام نهادهای بین المللی که در حصه کمک اونها تواجد دارند می‌خواهیم، تقاضا داریم که بیچاره مردم دستگیری بکنه. کوم ځای کې اوس یې اولي کمکونه چې خلک زیات ضرورت ورته لري، که د چا کورونه تخریب شوي وي هغه سرپناه ته ضرورت لري، او که چیرې کورونه تخریب شوي نه وي بیا هم دوی مواد غذاوي ته اشد ضرورت لري. نو زیات مشکل چې دوی اوس درلودی و سرپناه ته زیات مشکل درلودی. فعلا نهادهای کمک کننده و دفاتر ملی و بین‌المللی در ولایت سمنگان در ولسوالی‌های مختلف فعلا در حالت سروی هستند و یک عده که جنسان مثلا مواد غذایی و غیر غذایی خریده شدن. به ما بسیار نهادهای کمک کننده وعده کردن که انشالله صبح می‌رسه و با ولسوالی خلم و حضرت سلطان و فیروز نخشیل به شمول ایبک انشالله به مردم توزیع می. این در حال است پس از زلزله شنبه شب در ولایت سمنگان و سایر ولایات کشور صدها تن زخمی و شهید شده و هزاران خانواده در پی این حادثه طبیعی خانه هایشان ویران گردیده و بدون سرپناه شدند.